جيترو جلدي ٿي سگهي ان مسئلي جو حل ڪڍو. جيڪڏهن چاڪر خان جو ٿورڙو به شڪ منهنجي مٿان آيو نه ته ان جو الزام مان توهان ٻنهين جي مٿان آڻي ڇڏيندس. پوء ويٺا ڪندا رهجو. واهه تارا گول تارا. اهو رونڊو ۽ جابر راول خان جا قاتل آهن. اهي پنهنجي جان ڇڏائڻ لاء ڪاٿي اسان کي نه ڦاسائين. هو ڀلي اسان کي ڦاسائڻ جي ڪوشش ڪن پر رئيس چاڪر خان ايترو جلدي انهن جي مٿان اعتبار ڪڏهن به ڪونه ڪندو. ٻچڙا، توهان اهو پنهنجو سخت لهجو اڪيلائيء ۾ منهنجي مٿان ظاهر ڪري سگهو پيا. پر ڇا هن ڇوڪريء. ابا! واهه حسينه بيگم! جڏهن ته تون پنهنجا سڀ رشتا مون کان وڃائي چڪي آهين. ان جي هوندي به مان توکي امان ڪري سڏيندو آهيان. پر تون منهنجي گهر واري کي ڇوڪري چئي اخلاق کان ڪريل حرڪت ڪئي آهي. مان توهان کي واضح ڪندو هلان ته هي سورٺ بيگم آهي. رئيس چاڪر خان جي عزت وقار آهي. منهنجي زندگي جي هن حويلي جي پوري جائداد جي مالڪياڻي آهي.